عزیزانی محترم، معزز سامعین، منی واجہ و دوست و بزرگاں، من شمے دیما رب ذوالجلال ءِ پاکیں کلام قرآن مجید ءِ چیزے آیات اور واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بے شمار احادیث مبارکہ چہ یک و دو حدیث بیان کو۔ دعا بکنے کہ رب ذوالجلال مارا شمارا بلکہ تمام امت مسلمہ قرآن و حدیث سرا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ یقیناً مرچیگیں روچ کہ ما و شما ادا عیدگاہ پہ دو رکعت نماز شکرانہ ادا کنگے واسطہ جمع بوتگیں، اے سکیں بلاہیں عظمت والا یا برکت والا روچے۔ حدیثانی توکا ہستے کہ عید شپا، مئے کرا عید شپ گوشاں اور مرچگی روچا ما عید الفطر گوشیں، بلے رب ذوالجلال کرا عید شپے نام لیلۃ الجائزہ اور مرچگی عید روچے نام یوم الجائزہ ہیں۔ اور جائزہ عربی زبان لفظ ہے، جائزہ معنی انعام، لیلۃ الجائزہ بزاں انعام شپ، یوم الجائزہ بزاں انعام روچ۔ بزاں رمضان المبارک ماہ روچگ امت مسلمہ مسلماناں کہ داشتگاں، رمضان المبارک ماہ رب ذوالجلال پاکیں کلام تلاوت کتا، تراویح ونتا، نماز ونتا، ذکر و اذکار کہ کتگاں، رب ذوالجلال مرچگیں روچا ہمے مومنیناں، ہمے مسلماناں، ہمے روچگانی، عبادتانی، تلاوتانی اللہ اجر و مزدا داں۔ آیاں رب ذوالجلال انعام داں۔ اے نسبتا مرچگیں روچا یوم الجائزہ قرار دیگ بوتا۔ حدیث توکا ہستے، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتے کہ عید روچ بی تو رب ذوالجلال وتی معصومیں پرشتاں سرزمین سرا دیم داں، فرمائنی کہ شما بروئے دمکانی توکا بازارا بترے اور ہما مردم کہ منی رب ذوالجلال عبادت و بندگی خاطرا دیم پہ عیدگاہ متوجہ ہاں، تو آیانی واسطہ آیاں سلام بدیے، آیانی واسطہ رحمت دعا بکنے۔ اور وقتی کہ روچگداری بندہ عید روچا عیدگاہ جمع بی، حدیث توکا ہستیں، حدیث قدسی کہ رب ذوالجلال وتی پرشتاں گوں خطاب کا، آیاں مخاطب کا، فرمائنی، اللہ علم ہا، اللہ زانت کہ ای بندہ مرچی عیدگاہ عید نماز واسطہ جمع بوتگاں، رمضان المبارک ماہ گوں عبادت و بندگی گوازینتگے اور مرچی بطور شکرانہ دو رکعت نماز عید وانگے واسطہ جمع بوتگاں۔ بلے رب ذوالجلال مننگو تئی شرفا، مننگو تئی عزتا، مننگو تئی مقاما، مننگو تئی درجہ پرشتانی کرا ظاہر کنگ لوٹی۔ باوجود زانگا، باوجود علما، رب ذوالجلال پرشتہاں گوشی کہ اے منی پرشتہاں، بچارے منی بندہ مرچی منی رب ذوالجلال عبادت خاطرا اے میدانا، اے پٹا، عیدگاہ جمع بوتگاں۔ فرمائنی کہ اے پرشتہاں، آ یک مزدوری وقتے کہ کار کا، محنت کا، گڑا آ مزدور بدلا آئیے منت ثمرہ چی بی بی؟ پرشتہ گوشگا لگا، یا رب، ہر یک مردمے کہ کار کا، مزدوری کا، گڑا حق ہمیشیں کہ آئیے کارے مزد، آئیے اجر، آئیے انعام، آئیے مکمل مکمل دیگ بی بی۔ تو رب ذوالجلال فرمائنی کہ اے منی پرشتہاں، منی بندہاں، رمضان المبارک روچگ داشتگاں، منی بندہاں عبادت کتا، بندگی کتا، اور مرچی دعائے واسطہ ای میدانا جمع بوتگاں۔ شما پرشتہ گواہ بہ بے، منی رب ذوالجلال وتی عزت و جلال سوگندے، منی رب ذوالجلال وتی کرم سوگندے، منی اللہ وتی بلندیں مقام سوگندے۔ ہما مردم کہ مرچی ای عیدگاہ جمع بوتگاں، منی رب ذوالجلال عبادت و بندگی خاطرا اور دعا کنگا ہاں، شما ای منی گواہ بہ بے کہ منی رب ذوالجلال اشانی گناہ گوں نیکیاں تبدیل کتگا۔ یعنی اشانی گناہ گوں نیکیاں تبدیل کتگا۔ اور وقتی کہ ای پاد کاہاں واپس باں، من رب ذوالجلال اشانی گناہ بخشتگاں، اے واپس من اے حالتا کہ من رب ذوالجلال بخشتگی نہ واپس۔ اے گونڈوکیں مقامی نہیں، اے گونڈوکیں اجری نہیں۔ تو اندازہ بکن، دنیا ءِ توکا اگاں یک مردمے گپے بجاں اور وتی گپے مضبوط کنگے واسطہ سوگند بوا، اللہ ءِ کلام ءِ سرا دستا ایر بکن کہ من خدا ءِ سوگند، اے کار ہمے وڑیں۔ ما گوشیں کہ اشیا کہ اللہ ءِ کلام ءِ سوگند وارتا، کہ سوگند ورگا چی بعد اے مردکا دروگ نہ بندی، شے گپ حق کے۔ اگاں یکے اڑی بکن، اشیا اڑے سوگند وارتا، انگت تو یلہ ندی ہے۔ یک بندہ ای وقتے کہ آئی زبانا سوگند کلمات درکا، ما چچو آئی سرا یقین کنیں۔ بلے ای مقاما مئے گو شمے واسطہ، منی گو تئی عزت و مقام ظاہر کنگے واسطہ رب ذوالجلال ذات جند سوگند ورگا ہیں۔ اللہ سوگند ورگے ضرورت نہیں۔ رب ذوالجلال ای احکام کہ مئے شمے سرا فرض کتگا، روچگ فرض کتا، اللہ فرمائنے، کتب علیکم الصیام، روچگ شمے سرا فرض ہیں، اللہ سوگند نوار۔ نماز کہ رب ذوالجلال فرض کتا، رب ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، رب ذوالجلال فرمائے، اللہ نماز فرض بیوگ، فرض کنگ متعلقہ اللہ سوگند نوار۔ رب ذوالجلال کہ زکات مئے و شمے سرا فرض کتا، زکات فرضیت متعلقہ رب ذوالجلال سوگند چست نکو۔ اور حج رب ذوالجلال مئے گو شمے سرا فرض کتا، بلے حج فرضیت خاطرا اللہ سوگند چست نکو، بلے منی گو تئی مقام فرشتہانی دیما ظاہر کنگے واسطہ منا و ترا کہ ما چنچو رب ذوالجلال نافرمانے، ما وترا وت زانے، بلے اشیا چی باوجود منی گو تئی مقام رب ذوالجلال فرشتہانی دیما وقتی کہ ظاہر کنگ لوٹی، اللہ سوگند وا، اللہ فرمانی کہ من ربا وتی عزت و جلال سوگندیں، منا وتی کرم سوگندیں، منا وتی بلندیں مقام سوگندیں کہ اے بندہ کہ مرچی عیدگاہ نماز وانگے واسطہ جمع بوتگاں، من رب ذوالجلال اے بخشتگاں اور اشانی گناہ من نیکیا تبدیل کتگاں۔ اے حالتا عیدگاہ چی واپس کاں کہ اشانی تمام گناہ من بخشتگاں۔ اے منی گو تئی مقام رب ذوالجلال فرشتانی دیما ظاہر کنگ لوٹی۔ پرچا کہ آ ٹیبا کہ رب ذوالجلال منی گو تئی پیروک حضرت آدم علیہ الصلوۃ والسلام وقتی کہ پیداک فرمائیں، گڑا حضرت آدم علیہ الصلوۃ والسلام پیدائش وقتا ہمیں فرشتہ گوشگا لگتاں، یا رب ذوالجلال، اے مخلوقا تو پیدا کنگائے، اے فساد کا، خون ریزی کا۔ رب ذوالجلال فرمائیں کہ ہما علم من اللہ کرا ہستیں، آ شمے کرا نیست۔ حالانکہ فرشتان گوشتگا کہ یا اللہ، تئی عبادت و بندگی خاطر ما بس ہیں۔ اور فرشتہانی عبادت و بندگی اے حال ہے کہ حدیث ہستیں کہ واجہ فرمائیں کہ لہتیں فرشتہ ہما ہاں، تا وقتی کہ ہما روچا کہ پیدا کنگ بوتگا، اے اللہ بارگاہ سجدہ حالتا ہاں، تا کہ قیامت بھی آئینی پورے زندگی سجدہ توکا گوزگا ہیں۔ اے وڑی فرشتہ ہم است کہ ہما روچا کہ رب ذوالجلال پیدا کتگا، ہما روچا بگر تا کہ قیامت تک آ رکوع حالتا ہاں۔ اے وڑی فرشتہ کہ رب ذوالجلال پیدا کتگا، قیام حالتا ہاں، اللہ بندگی کنگا تا کہ قیامتا چمے کونسے جنگ برابرا فرشتانی توکا رب ذوالجلال نافرمانی پیداک نبی، اندر اس کو شائبہ پیداک نبی۔ تو فرشتہ ہمیں گوشت کہ رب ذوالجلال، ما تئی عبادت خاطرا وت بس ہیں، تئی بندگی ما وت کنیں، لہذا اے انسان کہ تو پیدا کنگا، ایشی پیدا کنگے ضرورت چے؟ رب ذوالجلال فرمائے کہ ہما علم کہ منا ہستیں، آ علم شمارا نیست۔ اور مرچی نو رب ذوالجلال ہمیں فرشتہ مخاطب کاں، منی گو تئی عظمت، منی گو تئی بڑائی اظہار کنگے واسطہ کہ اے ہما انسان کہ تو آ روچی شان سر اعتراض کتا۔ حالانکہ تئی توکا گناہ مادہ نہیں، فرشتہ گناہ کت نہ کنا، گناہ خیال و تصور آئی دل توکا نیستیں۔ بلے منی گو تو رب ذوالجلال کہ مارا شمارا پیدا کتا، گناہ کنگ مادہ ہم اللہ پیدا کتا اور ثواب کنگ مادہ ہم پیدا کتا۔ شے مثال، یعنی لہذا فرشتہ کہ گناہ نہ کنا، یعنی گناہ نہ کنگ اے کمال ہی نہیں، پرچہ کہ آ گناہ کت نہ کنا۔ بلے ما شما کہ گناہ مکنیں، اللہ بندگی بکنیں، تچکیں راہ برویں اور شیطان راہ مرویں، منی گو تئی اے عبادت کنگ اے اللہ کرا یک بلائیں کمالے۔ پرچا کہ ما شما بلوٹے گناہ کت کنیں، ما شما بلوٹے غلطیں کار کت کنیں، بلے یک انسانی رب ذوالجلال اختیار داتا، گناہ کت کاں، غلطی کت کاں، ایشا چی باوجود کہ رب ذوالجلال عبادت کاں، اللہ بندگی کاں، چمی واسطہ رب ذوالجلال اے کمال آئی داتا۔ شیخ مثال یا بھی سمجھ کہ اگاں یک مردمی کورے، چماں چی نابینا اے، آ اگاں بگوشی کہ من غلط نچارتا، نامحرم نچارتا، سلی چیز نچارتا، مردم ایشی ہچ تعریفا نہ کناں کہ تو وہ چونی یا چماں چی نہ گندے، یو کمالی تئی واسطہ ہو نہیں۔ ہاں، یک مردمے چم سلامتاں، اللہ تعالی اختیار داتا بلوٹی غلطیں چیز چارت کن، بلے پدا بھی اشیا چی باوجود وتی چماں کنٹرول کن، غلط نہ چاری، شریعت مطابق وتی نگاہاں استعمال کن، اشی غلط نہ چارگ یہ کمالے۔ بچے یک مردمے کہ چیزی کہ کت نہ کن، نہ کن، یو کمالے نہیں، بلے یکیا اللہ پاور داتا، طاقت داتا، بلوٹی کت کن، بلے پدا بھی رب ذوالجلال خوف وجہ کہ شریعت منع کتا نہ کن، تے ای آئی واسطہ کمالے۔ نو یک مردمے کہ آئی مال دستانے، زر دستانے، آ فخر کن کہ ما مال نہ وارتا۔ بلے یک مردمے ٹھیکہ دارے، زر دستا ہاں، بلوٹی وارت کن، ہاں موا، آ فخر بکن، آپ کو کمالے آئی واسطہ۔ آئی اختیار است حرام ورگے، پدا بھی نہ وا، ہی کمالے آئی واسطہ۔ تو رب ذوالجلال نو فرشتانی دیما سوگند وا منی گو تئی فضیلت ہے، منی گو تئی عزت ہے، منی گو تئی مقام اظہار کنگے واسطہ۔ نو اندازہ بکن رب ذوالجلال منی گو تئی گما چنچو محبت آ، چنچو دوستی ہستے۔ یک حدیث ہستے، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، للصائم فرحتان۔ واجہ فرمائیں کہ اے مردم کہ رمضان مبارک ماہ روچگ بوتگا، اے روچگ دار واسطہ دو خوشی رب ذوالجلال آئی عطا فرمائنی۔ واجہ فرمائیں کہ فرحۃ عند فطرہ، یک خوشی ہی رب ذوالجلال آئیے دبوج وقتا، فطر وقتا آئیے عطا فرمائنی۔ وفرحۃ عند لقاء ربہ، اور یک خوشی ہما وقتا ای بندہ حاصل بی کہ وتی رب ذوالجلال ملاقات کا۔ افطار علماء فرمائنا کہ دو قسم، یکی ہما افطار اصغر گوشیں، یعنی کسانی دبوج۔ آ ہمیشی کہ رمضان مبارک ہر روچ، روچے ایروگا چی بعد مغرب بانگا چی ما شما دبوج کنیں۔ اللہ فرمانی یوں خوشی ہے۔ اور ہمیں ٹیمبا رب ذوالجلال پاکی رسول فرمائیں کہ شما اللہ کرا دعا بکنے، شما دعا رب ذوالجلال اے ٹیمبا قبول کا۔ اور پدا ما شمارا اندازہ ہوا کہ اے ٹیمبا رب ذوالجلال ہما خوشی، ہما مزائی کہ روچگدارا محسوس بی، دگہ ٹیمبے خوراکا محسوس نہ بی۔ اور دومی دبوج، دومی افطار کہ ہستیں، آ افطار اکبر گوشگ بی، مزنیں دبوج۔ آ ہمیشی کہ مرچیگیں روچے، عید روچے، یہ ہم خوشی روچے۔ تمامی مسلمان عیدگاہ جمع، دو رکعت نماز شکرانہ ادا کناں، رب ذوالجلال دیما وتی سرا سجدہ براں کہ رب ذوالجلال تئی شکر ایں کہ تو منا توفیق دا رمضان المبارک روچگ ما داشتاں، رمضان المبارک تراویح منا وانگ توفیق دا، قرآن و ذکر و اذکار منا قرآن وانگ ذکر و اذکار کنگ توفیق دا۔ یہ معمولی چیز نہ، حالانکہ دنیا توکا چونکہ نگ ما اے چماں گوں اشانی ثمرہ نہ گندے، چمی واسطہ مئے دل توکا یہ اہمیت نیست۔ بلے وقتی کہ انسان اے چم کہ انو پچاں اے بند باں، آخرت طرف وقتی کہ ما متوجہ بیں، آخرت طرف وقتی کہ منتقل بیں، گڑا آ وقتا ما زانیں کہ اشانی یک چنچکیں مقامی بوتا، چنچکیں یا درجہ بوتا، آ ٹیما مردم معلوم بیں، انو آ وڑا مردم احساس کت نہ کناں۔ قضا یک اللہ والے، یک مومن بندہ اے چیزا محسوس بکن۔ اور دومی خوشی رب ذوالجلال فرمائیں کہ آ ہما وقت شمارا خوشی حاصل بی کہ وقتے کہ رب ذوالجلال ذاتا گوں شمے ملاقات بی۔ ظاہر اے دنیا خوشی انچو کہ ما محسوس کنیں، قیامت روچا کہ رب ذوالجلال ذاتا گوں ملاقات بی، گڑا آ ٹیم خوشی چے عالم بی کہ آ اے روچگانی، اے عباداتانی بدلہ رب ذوالجلال مارا شمارا دا۔ لہذا ما اے عبادتاں، اے بندگیاں دعا می بکنے کہ رب ذوالجلال وتی بارگاہ شا قبول و منظور بفرمائنی۔ اللہ شکرا بگرے اور ساتھ ساتھ استغفار بکنے کہ شان توکا کمی کوتاہی بوتا، رب ذوالجلال مارا شمارا درگزر بفرمائنی۔ اور عبادتانی ہما ثوابی، ہما درجہی کہ حدیثانی توکا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائتا، رب ذوالجلال شان مارا شمارا عطا بفرمائنی۔ اور دگہ چیزی علماء فرمائتا کہ یک روچگی ہو رمضان روچگی ہاں کہ ما شما داشتا۔ اللہ مارا شمارا توفیق دا، اللہ ہر وقت مارا نیک رمضان نصیب بکن اور عباداتاں اللہ وتی بارگاہ قبول و منظور بکن۔ اور دگہ یک روچگی ہستے، آ روچگ اسلام روچگی۔ رمضان روچگے مطلب چی ہے؟ رمضان روچگا ما شما وترا ورگ و نوشگا باما بگر تا کہ روچے ایروگا وترا داشتا۔ آپ نہ وریں، نان نہ وریں، وتی جائزی خواہشاتا جائزی جاگہ پورا کنگ نہ کن کہ اللہ منا فرمائتا روچا۔ اے اللہ حکم پدا اے کار نہ کنے۔ اسلام روچگ چی؟ اسلام روچگ پوریں زندگی مئے گوں شمے ہمراہ ہیں کہ اسلام وقتی کہ ما وتی زبان کلمہ ونتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ ءِ عبدیت و پیغمبر ءِ غلامی ءِ کہ اقرار کتا، گڑا رب ذوالجلال ءَ چیزی ذمہ داری مئے گو شمئے سرا داتا، چیزی فرائض مئے گو شمئے سرا داتا، اور چیزی اعمال ءَ چہ رب ذوالجلال ءَ مارا شمارا مکن کتا۔ نو اے اسلام ءِ روچگ ہمیش انت کہ اگاں یک کجام یک عملے کہ رب ذوالجلال آئی ءَ چہ مارا شمارا منع فرمائتا، آ نہ کنگی انت۔ اللہ فرمائنی کہ سود مہ ورے، سود نہ ورگی۔ جوا مجنے، جوا نہ جنگی۔ اللہ فرمائنی کہ دروگ مبندے، دروگ نہ بندگی۔ اللہ فرمائنی وتی دل ءِ توکا دگرے متعلقہ حسد مدارے، حسد مدارے۔ اللہ فرمائنی کہ دگرے سرا بہتام مبندے، بہتام مبندے۔ اللہ فرمائنی کہ دومیگے مالا مورے، دومیگے مالا مورے۔ اللہ فرمائنی کہ دومیگے زمینا مبرے، گڑا ما مبرے نے۔ اللہ فرمائنی کہ دومیگے غیبتا مکنے، ما دومیگے غیبتا مکنے۔ اللہ فرمائنی کہ دومیگے دل آزاریاں مکنے، دومیگے دل آزاریاں مکنے۔ اللہ فرمائنی کہ نماز بوانے، زکات بدیے، روچگ ببے، حج بکنے، اے اعمالاں بکنے۔ تو اے گویا کہ اے اسلام ءِ روچگ انت۔ اور اے روچگ پورے زندگی مئے گو شمئے ہمراہ انت۔ اور اے گپا یاد بکن کہ رمضان المبارک ءَ ما روچگ داشتاں اور اے ماہ ءِ توکا وتارا ورگ و نوشگا نفسانی خواہشاتانی پورا کنگا بچاریں، بلے اے دگہ وتی عملی زندگی ءِ توکا اگاں اسلام ءِ روچگ ما شمارا نہ داشت، گڑا صرف رمضان المبارک ءِ روچگ مارا شمارا اے جہان و آ جہان ءَ رستگار کت نہ کناں۔ اے جہان و آ جہان ءِ عذاب ءَ رکیت نہ کناں۔ اصلی روچگ ہمیش انت کہ ما مکمل اسلام ءِ روچگ ءَ بداریں، وتی زندگی ءَ مکمل اسلام ءِ مطابق ءَ بگوازینیں۔ وگرنہ پنچ وقت نماز ما وانیں، رمضان مبارک ءِ روچگ ءَ ما داریں، ذکر و اذکار و تلاوت ما باز کنیں، بلے وقتے کہ ما عملی زندگی ءَ رویں، اللہ فرمائنی کہ سود مور، ما چاریں مارا دنیاوی فائدہ بوگا ما وریں، گڑا مئے اے رمضان ءِ روچگ ءَ فائدہ نیست۔ اللہ فرمائنی کہ حرام مور، ما بلے حرام ءِ ورگا یکی دومیگا چی انگت تیزتر کوشش کنیں، گڑا مئے رمضان المبارک ءِ روچگ مارا کار نہ دیاں۔ پرچا کہ حدیث ءِ توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک مردمے سفر ءِ حالتا ایں، پراگندہ حال ایں، اور ادا چہ درتکا روتیں بیت اللہ ءِ دیما، کعبۃ اللہ ءِ دروازگ ءِ دپا سری سجدہ کتا، دستی برزا ہاں، چمانی ہرسی رچگا ہاں، اللہ، اللہ، اللہ کنگا ہیں، وتی گناہانی مغفرت طلب کنگا ہیں۔ رب ذوالجلال فرمائیں کہ ایشی ورگ حرام، ایشی نوشگ حرام، اور آئیا ردوم زورگ حرام ذریعہ، آئیا پوشاک حرام۔ اللہ فرمائیں کہ ایشی دعا کجا قبول با؟ لہذا علماء فرمائنا کہ مستریں عبادت گزار ہمائیں کہ وتارا گناہ چہ بچارینے۔ حدیث ءِ توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگاں تو وتارا حرام چہ بچارے، وتارا گناہ چہ بچارے، گڑا تو دنیا ءِ مستریں عبادت گزار تو ہے۔ حرام ورگا باز تورا مردم وتارا بچینگے کوشش کن۔ اللہ معاف بکن، انو انچیں زمانگے اتکا مردم گوشی کچکے گوشت حرامے نوارتے۔ سورے گوشت حرامے نوارتے، ہرے گوشت حرامے نوارتے، بلے دومی مسلمان مالا وا۔ حالانکہ شرعی مسئلہ ہے کہ اگاں یک مردمی حالت اضطرار بو، حالت اضطرار تئی کرا دو راہاں، یا وہ ایشی کہ یک ڈونڈی کپتا ترا وارتی کنے، یا ایشی کہ دگہ مسلمان یہ، تئی مسلمانی برات یہ پسی تئی کرا تو آئی ذبح کت کنے، وارت کنے، کجام یا ور؟ تو اسلام گوشی کہ گڑا اے وقتا ما ڈونڈا ور، اے مسلمانی برات حقا مور۔ ہنچو مسلمانی برات اہمیت اسلام توکا است۔ پرچا؟ یعنی اے وڑا حرام آچی رب ذوالجلالہ تو یک عودت ڈونڈا ور صرف تو کہ حرامی ورگا ہے۔ ادا ایشی کہ تو حرام ہوں ورگا ہے اور دومی مسلمانی برات حقا ہوں جنگا ہے۔ ہنچو زیادہ مزن ہے۔ اور دگہ یک بلائیں کمی کوتاہی معاشرے توکا اتکا، ہر یک کیا گوشے، گوشی سرکار مات و پتے سرکار مالا ورے بور۔ حالانکہ سکیں بلائیں غلطی اور اے سکیں بلائیں گناہ ہے۔ مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ فرمائنے کہ اگاں یک مردمے سرکار مالا بوا اور دگہ یک عام یک فردے مالا بوا، آ سرکار مال ورگ یکی فردے مال ورگا چہ گیشتر گناہ ہے۔ اے مال سرکار نہیں، مال مئے گو شمئے عوام ہے گے۔ مال مئے شمئے مسلمان ہے کہ سرکار کجا چا آورتگا؟ سرکار ٹکم جتا؟ نا، اے مئے شمئے مال ہے۔ نو اگاں تو یکے مال ورے، رب ذوالجلال ترا توبہ توفیق دا، معافی لوٹے، متی مال وارتا، من معاف بکا، اللہ ترا توبہ آئی واپس کتی کنے۔ بلے اگاں تو عوام مال ورے، سرکار مال ورے، گویا کہ پورا مردمانی حق تو تئی گما وابستہ ہیں، تو کئی کرا معافی لوٹے؟ تو 20 کروڑ عوام کرا معافی لوٹے کنے؟ تو اے چیزاں معمولی مہ سمجھے۔ حرام یک لقمہ یہ ورگ اے سک باز خطرناک ہے، چچ بپاری ہے۔ لہذا ہما ذمہ داری کہ مئے سرا ہستا، وتی ذمہ داری پورا بکنے۔ کجام یک ذمہ داری رب ذوالجلال مئے شمئے سرا داتا، دنیاوی لحاظ ذمہ داری ہستاں، وتی ذمہ داری پورا بکن تاکہ مئے رزق حلال بہ بی۔ اور یک عجیبی چیزی مرچی کو باندا، مئے خیال، مئے سوچ ہمیش ایں کہ یک خیالی مئے ذہن توکا کہ ما کوشش کنیں کہ شریعت وتی خیال تابع بکنیں۔ دلیل پنتے کہ ای بارہ یک راہ در بیا کہ شریعت مئے مطابق بہ بی۔ اصل ای نہیں، بلکہ اصل ایش کہ ما وتی خیال شریعت تابع بکنیں، شریعت وتی تابع کرنے کی کوشش مکنیں۔ اور یہ گپا یاد کن کہ رب ذوالجلال جہان صرف یکیں جہان نہیں۔ تو اگر دروگ بندے کمکے مال کمائنے، سود ورے تکے کمکے مال کے، تو حرام ورے کمکے تو دنیا توکا گیگ بے، بلے ہا جہانا ترا ہر چیزے پسا دیگ لوٹی۔ عبداللہ بن مبارک متعلق کہتے ہیں کہ شاما رو، شاما چیزیں نبشتہ کنگ ءِ ضرورتی بی، گڑا یک مردمے کرا کاش قلم پک گپت۔ ہا زمانگ ءَ کاش قلم سر لکھائی بوتا، سیاہی ءَ پجن و بلک کاش قلم پک گپت، بزاں پدا اے مردکار ہمیں کاش قلم واپس کنگ ءَ بی بیال۔ وتی سامان توکے کن، پدا شاما چی در کے کیت دیم پہ مروا۔ ہودا کہ اچانک وقتے کہ وتی سامانا پچ کن، چاری کہ ایشی توکا ہما مردکارے کاشی قلم مانی انگا۔ پریشان بی کہ دومی حق گوما اتکا۔ گڑا پدا کشتی کرایہ کن و روگ لگی مردمی داراں، وجہ کاش قلم قیمت چنچکے۔ تو ادا چہ سفر کرے بروئے پدا شاما پدا بیائے، ترا چنچو کرایہ لگی۔ فرمائنی کہ منا اے دنیا ءِ کرایہ منا نقصان برداشت ایں، بلے قیامت ءِ روچا کہ رب ذوالجلال منا جست بکن کہ تو فلانی قلم برتا پدا واپس نہ کتا، گڑا اللہ ءِ دیما اے کاشی قلم ما چی حسابا دات کئیں؟ تو بے اکابریناں، بزرگاں، اے وڑا وتی قیامت ءِ فکر بوتا، ما اے فکرا بکنیں۔ تو اولی روچگ ہمیش کہ رمضان روچگ ما شمارا داشت، اور دومی روچگ ہمیش کہ ما شما اسلام روچگا بداریں، وتارا چہ گناہاں بپاریزیں، ہما چیزا کہ شریعتا منع کتا یا منع بکنیں۔ اور سیمی گپ کہ اے عید کہ ہستی اسلامی تہوار کہ رب ذوالجلال مقرر فرمائیں تا، ہر مذہب توکا تہوار ہستاں، عید ہستاں۔ حدیث ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ مکہ المکرمہ چہ ہجرت کو مدینہ منورہ آہت، مہاجر، انصار صحابہ کہ ہستاں، ہاں یا دو روچ وتی فکس کتگا عید منائنگا، خوشی منائنگا، نوروز اور مہرجان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم شان جست کو کہ شما اے چی کنگا ہے؟ فرمائتے کہ اللہ رسول، مئے پت و پیرکاں پیسرا چہ اے دوئیں روچ مئے عید روچ خاص کتگاں، اے روچا ما عید منائنے، خوشی منائنے، ما لیب گوازی کنے۔ واجہ فرمائیں کہ اسلام ءَ شمئے واسطہ چہ اے دوئیں روچاں چہ دگہ دو شتریں روچ مقرر کتا عید، یکے عید الفطر، یکے عید الاضحی۔ اور حضرت ابو صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پیغمبر حضرت ابو صدیق رضی اللہ تعالیٰ عنہ مخاطب بو، فرمائتی کہ حضرت ابو بکر گوشتی کہ لکل قوم عیدا و ھذا عیدنا، ہر قوم واسطہ عید ہا، تہوار ہستیں، اور اے روچ یعنی عید الفطر اور عید الاضحی، اے مسلمانانی عید انت۔ اور بلے ما اسلام ءِ اے مذہبی تہوار کہ عید مقرر کنگ بوتا، اور ایدگہ مذاہبانی عید تہوار کہ ہستاں، اشانی توکا ایک بلائیں فرقے ہا۔ یک فرق ایشے، آدگہ قوم اور مذہبانی توکا ما عید کہ مقرر کنگ بوتا، آ وتی عید توکا لیب کناں، گوازی کناں، اور اے فحاشی و عریانی و گانا بجانا وتی عید گوازینا۔ بلے اسلام عید کہ مقرر کنگ بوتا، اے بطور شکران نعمت، اتفاق و اتحاد درسا داں، اجتماعیت درسا داں، ایثار و قربانی درسا داں، غریب نوازی درسا داں۔ ابتدا کہ عید روچ کہ شروع بی، اولی حکم کہ اسلام طرف، مئے طرفا اسلام متوجہ بی، آ ہمیش کہ رب ذوالجلال بارگاہ سر بہ سجود ببے۔ وتی روچ ابتدا گوں اللہ بارگاہ عبادت نماز بکنے۔ رب ذوالجلال یک میدان یا جمع بوگ ءِ حکم دا۔ عام نماز ہم مسجد ءَ وانے ثواب گیشترے، بلے عید ءِ واسطہ حکم اشی کہ نہ مسجد ءَ نماز موان، مسجد جامع نماز موان، بلکہ سنت ہمیشی کہ عیدگاہ جمع بو نماز بوان۔ ایشی توکا چین بازار تمام مردم جمع ہاں اور ہم یکی صفے توکا ہر و خاندان، ہر قوم، ہر قبیلہ مردم اوشتاتگاں۔ یکی صفے توکا ہیڈ ماسٹر ہم اوشتاتا، چپراسی ہم اوشتاتا۔ یکی صفے توکا عالم ہم اوشتاتا، جاہل ہم اوشتاتا۔ یکی صفے توکا ہر طبقہ مردم اوشتاتا۔ اے اللہ تعالی مارا شمارا بھائی چارگی طرفا درس دیگا، ہدایت دیگا ہے۔ کہ انچو کہ ما اے شپا اے صفے توکا اوشتاتگیں، یکی دومی کے درمیانا فرق نے، تی عام زندگی ہم ما وتی و درمیانا یکی دومی کے درمیانا فرق مکنیں۔ پورا انسانیت، پورا بازار مردم یکی جاگہ جمع ہیں۔ اور ای اجتماعیت درس ءَ داں کہ ما معاملہ ہر وھد ءَ وت مہ وت اتفاق بہ بیں، متحد بہ بیں، جمع بہ بیں، تمام مسلمان یک جاگے اظہار بکنیں۔ اور اتفاق و اتحاد درس ءَ داں، یکی دومی کا ناراض مہ بیں، گلہ مہ بیں، دومی کا دل آزاری سبب جوڑ مہ بیں، اور کوشش بکنیں کہ یکی دومی کا نزدیک کنگ ءِ کوشش بکنیں۔ اور حدیث ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صلہ رحمی کنوک آ نہ کہ یکی تئی گوما نیکی کن، صلہ رحمی کن، تو آئی گوما صلہ رحمی کنے۔ بلکہ واجہ فرمائیں کہ اصل صلہ رحمی کنوک ہمائیں کہ یکی تئی گوما وتی تعلقاں دور کا تو مزید وتی تعلقاں بجوڑی۔ کمال ہمشی توکا ہیں۔ یکی تئی گوما وشانے، اگاں ترا چیزی داں تو بدلہ آئی ٹھیکی دے۔ آ تئی لوگا چیزی راہ داں تو بدلہ آئی کرا راہ دے۔ ایشی ور یکی کت کہ یو بدلہ تو دیا گا ہے۔ ہمائیں کہ ترا چیزی نہ داں تو ہمائی بدے۔ ہما کہ گوں تو وتی رشتہ ختم کا، ہمائی گوں وتی رشتہ جوڑیں۔ نشہ پلا کے گرانا تو سب کو آتا ہے، مزہ تو تب ہے کہ گرتے کو تاملے ساقی۔ اور دگہ یک چیزی مارا شمارا ای عام عیداں اور اسلام مذہبی عید تہوار کہ ہستی شی درمیان دگہ یک فرق آ ایشے کہ گوستگیں ہرچی کہ مذاہب کہ ہستاں، آیاں ہر عیدی کہ تہواری کہ بنائینا، آیانی ای عید، آیانی تہوار یک ماضی، یک گوستگیں واقعہ گوں بندوکیں۔ مثلاً نصارا عیسائی بزور، عیسائی کہ 25 دسمبر ءَ کہ عید منائینا، کرسمس منائینا، چی واسطہ؟ آ ہمیں واسطہ گوشن کہ اے روچا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیدا بوتا، اے نسبت عید منائینا۔ حالانکہ تاریخی اعتبارا اے صحیح ہم نہیں، یقینی ہم نہیں کہ حضرت عیسیٰ 25 دسمبر پیدا بوتا۔ گویا کہ ہمیں روچ یا گوستگیں واقعہ گوں بندوکیں۔ یہودی کہ آ روچا عید منائینا، آ ہم ہمیں نسبت، ہمیں وجہ کہ آ گوشاں کہ اے روچا بنی اسرائیل چا فرعون لشکرا چی آئی نجات حاصل کو، آئی غلامیا چی درت، یک آزاد قومی، آزاد حیثیت وتی زندگی گوازین۔ اے روچا وتی واسطہ یک بلا عیدی کو منائینا۔ ہمیں وڑا ہندوانی مذہبی تہوار ہم بزور۔ بلے اسلام ءِ اے دوئیں عید بہ باں، کسانی عید بہ بی عید الفطر یا مزنی عید بی عید الاضحیٰ، اے گوستگیں یک واقعہ ءَ گوں آئی تعلق نہ ایں، گوستگیں یک واقعہ ءَ گوں بندوک نہ ایں۔ حالانکہ اے وڑوں نہ ایں کہ اسلامی تاریخ ءِ توکا چوشیں واقعہ نیست کہ آ مئے واسطہ یادگار بہ۔ اے وڑیں واقعہ اسلام ءَ پر۔ اے روچا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداک بو، پیغمبر پیدائشا چہ دگہ وشتریں واقعہ چی بہ بی؟ اے روچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم غار حرا سورہ علق نازل بو، قرآن رب ذوالجلال نازل بو، پیغمبر نبوت و رسالت دیگ بو، ہا روچا چہ مسلمانانی واسطہ دگہ وشیں روچ کجام بہ بی؟ آ روچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ سرزمین ہجرت کا مدینہ منورہ کے مسجد نبوی تعمیر کا، یک اسلامی اسٹیٹ بنیاد پیغمبر ایر کا، تو اے روچا چہ دگہ وشتریں روچ چی بہ بی؟ غزوہ بدرا 313 مسلمان 1000 لشکر مقابلہ کنگا ایں، حالانکہ اے 313 مسلمان ہا زمانگ جنگی مکمل اسلحہ ہم گون نے۔ دومی طرفا 1000 فوج ایں، آ زمانگ ہر قسم اسلحہ آیاں گونا، پدا بھی 313 نفر 1000 شکست دیاں۔ قرآن اعلان کا، اے مرچگیں روچ یوم الفرقان ایں۔ اور حدیث توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اے ہما صحابہ کہ بدرا شامل بوتگاں، رب ذوالجلال اشانی پشتے و دیمے تمامی گناہ معاف فرمائینتگاں۔ اے روچا چہ دگہ وشتریں روچ کجام بہ بی؟ اسلامی تاریخ اے وڑیں واقعہ پر ایں، بلے پدا بھی کہ رب ذوالجلال ءَ مئے شمئے مسلمانانی واسطہ اے دوئیں عید کہ مقرر کتا، عید الفطر، عید الاضحیٰ، اے یک گوستگیں واقعہ یا گوں بندوک نہ ایں، بلکہ اشانی تعلق ہر زمانگے ہما جندے مسلمان گوں وابستہ ایں۔ کسانی عید ءَ بزور ما، عید الفطر ءَ، آ رمضان مبارک ماہ گوستا، مسلمان روچگ بوتگاں، تراوی ونتا، تو رب ذوالجلال ءَ اے پوری ماہ عبادت کہ رب ذوالجلال ما کتا، اے ماہ آخرا اللہ تعالی عید الفطر تہوار مئے واسطہ مقرر کو کہ شما پورے ماہ کہ روچگ بوتگے، مرچی روچ شما عید بمنائیں۔ مئے وتی وتارا گوں چی تعلق ایں، مئے وتی کردارا گوں چی تعلق ایں۔ ہمے وڑا عید الاضحیٰ بزور، مزنیں عید ءَ مسلمان یک عظیم الشان عبادتی حج شکل ادا کنا۔ 9 ذوالحجہ عرفات میدان حج مستریں رکن ادا کنگ بی، اور اشیا چی دیم روچ آ عید الاضحیٰ رب ذوالجلال مقرر کو۔ اے ہوں ما شمے جندا گوں وابستہ ہیں۔ تو ایشی مطلب چی؟ اے مارا چی درس داں؟ اے مارا چی سبق داں؟ تو اے عیدین مارا شمارا دعوت فکر دیاں۔ اے عیدین مارا شمارا درس دیاں، سبق دیاں کہ اگا شمے پت و پیرکاں یک عملی کتا، شمے بزرگاں یک عملی کتا، گوستگیں اسلافاں یا عملی کتا، اے شمے واسطہ اگرچہ شریں چیزاں، بلے شمے اے بزرگانی، پت و پیرکانی، اسلافانی اے عمل کہ ہستاں، اے شمے دنیا و آخرت نجات سبب جوڑ بوت نہ کناں۔ تا وقتی کہ یک کردارے، یک عملے تئی وتی جندے توکا نہ بی۔ لہذا تو اگاں وت کردار مالک شر ئے، اگاں تئی وتی سیرت شر ئے، اگاں تئی وتی توکا رب ذوالجلال عبادت و بندگی جذبہ ہست کنگا ہے، اگاں تو وتارا گناہ چی بچارینگا ہے، تو وتی تئی جندے عمل اے دنیا ہم اور آخرت ہم ترا رب ذوالجلال عذاب چی بچینی اور ترا نیکیانی اور ترا جنت اور نیکیں انعام مستحق جوڑ کا۔ لہذا ما وتی اسلافانی سرا فخر یقیناً بکنیں، بلے صرف اسلافانی عمل آیانی سرا فخر کنگ ای کافی نہیں، بلکہ ہر انسان وتی طرفا چہ ہم یک عملی بکن، یک کردار پیش بداری، ہر یک وتی کردار مطابق آئی فیصلہ کنگ بی۔ حالانکہ ابو لہب متعلق ما و شما و زانیں، او پیغمبر ناکوا، آ قریشی یا خاندان لحاظا بچاریں، مارا شمارا چی درستا چی شتر، آ نسل و آ خاندان چی شتریں مردم نی۔ لیکن ہر وہدی کہ ما قرآن تلاوت کنیں، قیامت تک رب ذوالجلال پاکی کلام ہستیں۔ وقتی کہ قرآن ما تلاوت کنیں، سورہ لہب وانیں، تبت یدا ابی لہب و تب۔ ما پیغمبر ناکو بددعائی کنیں۔ پرچا؟ پرچا کہ آئی جندا کردار نیستا، آئی ایمان نیا ہو۔ اے کہ پیغمبر ناکو ای وجہ چی آئی کمال حاصل بی بی نا۔ حالانکہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ متعلق ما شما زانے، امیہ بن خلف غلام حبشی، بلے حضرت واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ من معراج شتاں، جنت سیر منا کنائنگ بو، حضرت بلال کوشانی آواز من محمد رسول اللہ جنت توکا اشکو۔ یہ مقام رب ذوالجلال پرچا دا؟ پرچا کہ وتارا کردار ہستا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہمراہی گونا وادی یا گوزگائیں، اوشتی زار و قطار، زار و قطار گریوگا لگی۔ ہمراہی جست کنا، اے عمر تو چیا گریوگا ہے؟ فرماتی، من چمی واسطہ گریوگا کہ مرچی ما یہ تلارا، یہ کوہ، یہ وادیا کہ اتکا، یہ جاگہ ما گندگا ہاں۔ یہ ہما جاگہ بوتا کہ ما پس چاریتا، منی پسا منا نمریتا تتکگا، منی پتا خطابا منا مڑتا گو، اے عمر تو اے پسا چاریت نکنے، بری بعد تی زندگی چون گوزی۔ فرمائنی کہ رب ذوالجلال مرچی اسلام دو وجہ چے، اسلام بدولت منا عزت داتا کہ من عمر رب ذوالجلال چچکیں شرف داتا، ہمیں واسطہ من گریوگا ہاں۔ پرچا کہ ای وتارا یک کردارے ہستا۔ لہذا اگر اے دنیا، ہا دنیا ما کامیابی لوٹیں، مارا وتارا کردارے بی بی۔ اور مرچی ما معاشرہ بچاریں کہ گپ جنگا ما زبریں، بلے کردار عملی میدانا باز کم مردم در کیت عملی میدانا۔ اے واقعات روز مرہ باں، مئے چمانی دیما باں، بلے اے واقعاتانی توکا مئے عملی کردار چنچکیں؟ ہچ، زیرو برابر ہیں۔ ما رویں، گندیں، جاگہ ایکسیڈنٹ بوتا، مردم کپتگاں، بلے ہر یک مردم موبائل گونے، آ ویڈیو کنگا تیاریں، بلے یک ایشانی چست کنگا وا اسپتال برگا، دوا و دارو و درمان کنگے واسطہ تیار نہیں۔ ایکسیڈنٹ بوتگا، ای ویڈیو سوشل میڈیا بلکہ شما دیستا، مردم ویڈیو کن، ویڈیو تو آواز پیدا کن، اشارے بگرتی چستی کنے، اشارے دگہ کی بگرتی ما ویڈیو کنگا۔ ہی مئے کردار انو ہی وڑا جوڑ بوتا۔ ما کس تیار نہیں۔ اور ہمیں مردم کہ ما موجود ہیں، پدا ہر یک کی وتی علاقہ رو ابر کاڑے چو بوتا، چو بوتا۔ تو ہمودا زانا نہ بوتگے۔ ہمیں قصہ کہ تو وت بگرتی چست کتے۔ قصہ ما دروگ کنے، من گوناں گو، من قصہ کیا ای وڑ بوتا، قصہ ہمیں زخمی مردم چست نہ کتا۔ قصہ لاش چست نہ کتگا۔ زید روتے وتی لوگ ہمیں قصہ کن، بکر روتے ہمیں قصہ کن، عبداللہ رو ہمیں قصہ کن۔ بلے آئے ما فکر بکی زنا ما مردمی نہ بوتگا منی مختا۔ زید زنا تو ہمودا تو ای گپا کنگے اور تو وت پرتا چست نہ کتا۔ کس وتی طرفا نچاری، متوجہ نہیں کہ من چی کنگا۔ ہر یک کے نظر دومی کے طرفا، پلانی نکو، پلانی نکو، پلانی نکو، پلانی نکو۔ منا معاف کنے، عملی میدانا ما شما گون نہیں۔ مارا شمارا وتارا کردار نہیں۔ اسلافانی سرا فکر کنگ، مئے پتا چوکتا، پیرکا چوکتا، صحابہ چوکتا، تابعین چوکتا، تبع تابعین چوکتا۔ اے مئے گو شمے کمال نہیں۔ علامہ اقبال شکوہ، جواب شکوہ لکھتا، شما درست اہل علم اشکتا۔ رب ذوالجلال کرا مئے عام سوال کہ مئے ذہنا باں، اللہ کرا شکوہ کن، وتی سوالا پیش کن۔ ما ہی وڑ کتا، ہا وڑ کتا، ما ہا وڑ کتا، ما ہا وڑ کتا۔ پدا وت جواب دے۔ تیرے کعبے کو جبینوں میں بسایا ہم نے، تیرے قرآن کو سینوں سے لگایا ہم نے، دشت تو دشت ہے، دریا بھی نہ چھوڑے ہم نے، بحرِ ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ پھر بھی ہم سے یہ گلہ ہے کہ وفادار نہیں، ہم وفادار نہیں، تم بھی تو دلدار نہیں۔ اللہ کرا شکایت کن، یا اللہ، ما مسلمان ہیں، ما تئی دین اسلام سربلندی واسطہ چچو کار کتا، تئی کعبہ ما سجدہ کنے، تئی قرآن ما وتی سینہ توکا جاگہ داتا، اور خشکی و صحرا وتی جاگہ، دریا توکا وتی گھوڑا ما داتگاں، تئی اسلام سربلندی خاطرا۔ یا اللہ، تو انگا مئے مسلمانانی حالت زار خراب ہے، ما شکست ورگا ہیں، ما تکلیف توکا ہیں، کفر مئے سرا غلبہ کنگا ہے۔ پدا وت جواب داں اور گوشی کہ بات جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ میرے کعبے کو جبینوں میں بسایا کس نے، میرے قرآن کو سینوں سے لگایا کس نے، بحرِ ظلمات میں دوڑا دیے گھوڑے کس نے؟ وہ تو آبا تھے تمہارے ہی، مگر تم کیا ہو، ہاتھ پر ہاتھ دھرے منتظرِ فردا ہو۔ واقعی گپ صحیح ہے۔ تو یبری من ہمیں بگو، منی قرآن سینہ توکا جاگہ کیا داتا؟ قرآن عملی جامہ کیا پہنائتا؟ قرآن نظام کیا دنیا توکا قائم کتا؟ کعبہ سجدہ کما حقو کیا کتا؟ اے دریانی توکا گھوڑا کیا دور داتگاں؟ ہاں، شمئے پت و پیرک بوتگاں، بلے شما، شمئے حیثیت چی؟ شما اسلام واسطہ چی کنگا ہے؟ شما کلمہ سربلندی چی کنگا ہے؟ شما بس دست ما دست سرا ایرے، شما قیامت انتظار کنگے، بس قیامت کے ہچ عملی میدان شما گون نئے گو۔ وقتی کہ شما عملی میدان گون نئے، گڑا شمئے کمال نہیں، شمئے کردار نہیں۔ آیا کہ کردار پیش داشتا، قرآن وتی سینہ جاگہ داتا، قرآن مطابق وتی عملی زندگی گوازینتا، رب ذوالجلال آو بلند کتگاں۔ آیاں کہ دریائے توکا وتی گھوڑا دور داتا، اللہ کامیاب کتگاں۔ آ 313 مردم اللہ 1000 سرا فتح داتگاں۔ آ ہزاری مردم اللہ 3000 سرا فتح داتگاں۔ آ گونڈوکیں جماعت رفتہ رفتہ پورے بر اعظمان سرا حکومت کنگے واسطہ رب ذوالجلال مزنی داتگاں۔ بلے آیاں کردار پیش داشتا، منی گو تئی کردار چی ہیں؟ منی گو تئی کردار چی ہیں؟ عملی میدان ما چی کنگا ہیں؟ آیا بس پنچ وقت نماز وقت میں ذمہ داری ختم؟ رمضان المبارک ماہ روچگ داشتا میں ذمہ داری ختم؟ اگر 4 کلدار رب ذوالجلال داتا میں وتی مال زکات داتا میں ذمہ داری ختم؟ نا، یہ قرآن صرف یہ واسطہ رب ذوالجلال دیم نہ داتا کہ ما آیا رٹا بجنے بوانے نو بوانے نو بوانے اور مزانے کہ قرآن چی گوشگا ہیں۔ قرآن رب ذوالجلال یہ واسطہ دیم نہ داتا کہ ما بوانے نے گونڈوا دم بجنے۔ صرف یہ واسطہ قرآن دیم دیگ نہ بوتا کہ آیات نوشتہ بباں، مریضانی گٹا دیگ بباں۔ نا، یہ قرآن رب ذوالجلال یک مکمل ضابطہ حیاتی کتا میں شوک را دیم داتا۔ یہ قرآن توکا اللہ دستور مانے، اللہ قانون مانے، زندگی گوازینے کے رہبند اصول قرآن مانا۔ یہ رہبندانی مطابق مارا شمارا روگ لوٹی۔ صرف قرآن وانگ کافی نہیں، بلکہ قرآن اصلی مستریں حق ہمیش کہ قرآن سرا ما عمل بکن۔ عملی میدان ما شما گون نہیں، بلے پتہ بھی کہ اللہ کنے۔ مصیبت پیدا کن، ڈکال پیدا کن، سیلاب پیدا کن، کشت و خون ہے، بلے ما بچار کہ میں زندگی چطور ہے۔ ما بحیثیت قوم وتی لوگے زندگی بچاریں کہ میں لوگے زندگی توکا اسلام چچو کہ یہ چیزاں بچاریں، اور میں بچاریں میں بازار توکا اسلام چچو کہا، میں ملک توکا اسلام چچو ہا۔ اگر چلو ملک باگ دوڑ میں دستا نہیں، ارباب اختیار، ارباب اقتدار ما نہیں، بلے ما وتی 5 فٹے جسمے و مالک ہیں، ما وتی لوگے و مالک ہیں، لوگے سربراہ ہیں۔ ہمے واسطہ واجہ فرمائیں کہ الا خبردار، گوش دارے، کلکم راعین، کلکم مسئول عن رعیتی۔ واجہ فرمائیں کہ خبردار، گوش دارے، شما درست شوانگے، شما درست نگہبانے، شمارا درست قیامت روچا وتی نگہبانی متعلقہ سوال بی۔ مستری براتا وتی کستری براتے متعلقہ سوال بی، پتا وتی چکانی متعلقہ سوال بی، مردا وتی جنے متعلقہ سوال بی، وتی لوگے سربراہ وتی لوگے افرادانی متعلقہ سوال بی، بازار سربراہ وتی بازار متعلقہ سوال بی، عالم آئی علم متعلقہ سوال بی۔ ہر یک کہ ہما ذمہ داری کہ رب ذوالجلال داتا، آئی ذمہ داری متعلقہ ای سوال بی۔ یہ مرتبہ کہ رب ذوالجلال مردمہ داتگیں وسترا نہ داتگاں۔ یہ مقام عزت کے داتا، ایشی ہمراہ چیزی ذمہ داری تھی وابستہ ہیں۔ تو یہ ذمہ داری پورا کنگا ہے نا۔ ما یک عالم ہاں، صرف عالم مقام واجہ واجہ مردم منا کنا، یہ ذمہ داری عزت اللہ منا داتا۔ آیا یہ ہمیں عزت ہمراہیا ہما ذمہ داری کہ رب ذوالجلال منی سرا داتا، ہم وتی ذمہ داری پورا کنگا ہے نا۔ قیامت روچہ یہ ذمہ داری متعلقہ منا سوال بی۔ اگاں ما پتے آں، گڑا ما وتارا گوشی کہ چک من ابا ابا بکناں، من ہر کارا دیما بکناں، منی مشورہ ہا بزوراں، بلے ایشی ہمراہی چیزی ذمہ داری گوں رب ذوالجلال منی گوں متعلق کتا۔ ہیا ما وتی آ ذمہ داری پورا کنگا اگہ ہننا، اگاں آ ما ذمہ داری پورا کنگا ما کامیاب آں، اگاں آ ذمہ داری ما پورا نکو، عدل و انصاف گوں ما کار نکو، اگاں ما کجام یک طبقہ یا فیلڈ مردماں، ما اے دنیا ہم ناکام اور آخرت دنیا ہم ناکام۔ لہذا ما کوشش بکنیں کہ ہما ذمہ داری کہ رب ذوالجلال مارا شمارا داتگاں، وتی ذمہ داریاں پورا بکنیں۔ وتی ذمہ داریاں کہ وقتی کہ ما پورا کنیں، اسلام سرا عمل کنیں، قرآن سرا عمل کنیں، گڑا نوں رب ذوالجلال مئے زندگی کشادہ کن۔ یک مثال شمارا سمجھینی، ٹیم ہم شمئے ختم بوتا، کم بچتا۔ انو یک خطے مئے دوستی، مئے سنگتی مئے سرا بیت۔ خط کہ مئے کرا، ما خط صرف ہمیں، ما نزانیں کہ اردو نزانیں، اردو لکھتے، ما صرف اردو سیاہی وانے بس کنیں؟ نا۔ ما گوشیں منی دوست خط یک اہمیں پیغام ایشی توکا مان بی۔ اہمیں پیغام کہ ایشی توکا مانے، گڑا ما بزانی کہ منی دوستا چی گوشتا۔ ما اگہ وانگے نزانی دگہ یک مردمے کرا دو، واجہ منی اے کاگدا بوان بدار کہ پلان سنگتا دوستا راتا چی گوشگا۔ اے نزان۔ گڑا ما دومی بازار تک روگے واسطہ تیار ہیں کہ منی دوستا، منی عزیزا، منی سیادا، منی وارثا چی گوشتا۔ ہمے وڑا اے قرآن رب ذوالجلال کاگد ہے، اللہ پیغام ہے، یک دستور اللہ تعالی پیغمبر توسط مئے گوش مئے کرا دیم داتا۔ گڑا وقتی کہ ما عربی نزانے، گڑا ما برویں انچیں مردمے کرا کہ قرآن وانگا زانت۔ آیا جست بکنے کہ قرآن مارا چی گوشگ لوٹی؟ آیا بزانے، آیا بسمجھیں۔ او زانت زاری کہ خط توکا کہ ہما چیز مانا کہ فلان کار کنگی، فلان کار کنگی، ما سمجھے ہما یہ مطابق مئے دوست و عزیزا گوشتا، آئی مطابق ما عمل کنیں۔ اور ہمے وڑا قرآن کہ رب ذوالجلال داتا، یک کہ ہمارا سمجھے قرآن چو گوشگا ہے، ہماری زندگی تمہارا چو واضح، فلاں کار چو کنگی، فلاں کار چو کنگی، فلاں چیزیں نزدیکا نہ روگی، سود نہ ورگی، دروگ نہ بندگی، غیبت نہ کنگی، دلے توکا حسد دارگی نہیں، بہتام نہ بندگی، بندگی نہیں، اور غلطی گمان دومی کے متعلقہ دارگی نہیں، وسرا دومی کے سرا الزام تراشی کنگی نہیں، غیبت کنگی نہیں، دومی کے حق ورگی نہیں۔ وقتی کہ قرآن مارا اے گوشی کہ گڑا ہما وقت ما کامیاب بیں کہ اے قرآن اللہ گپانی سرا ما عمل بکنیں۔ شما دعا بکنیں کہ رب ذوالجلال مارا شمارا بلکہ تمام امت مسلمہ قرآن و حدیث سرا عمل کنگے توفیق عطا بفرمائیں۔